پیغمبر خدا میگوید که انس راوی این حدیث است، لما عرج بی مررت بقوم، وقتی که من شب معراج به سوی آسمان برآمدم با همراهی جبرائیل، نظر از دوزخ کردم. لهم اظفار من نحاس یخمشون وجوههم و صدورهم. پیغمبر خدا گفتند نگاه کردم یک قومی را که از مرد زن عبارت بود و ناخنهای اونها از متریال میس تیار کردگی بود، ناخنهای دراز دراز داشتند. یخمشون وجوههم و صدورهم، پیغمبر میگوید با همون ناخنهای دراز درازی میسین رویهای خود خونشار میکردند، روهای سینه خود خونشار میکردند. فقلت من هؤلاء یا جبرائیل، سوال کردم ای برادر جبرائیل اینها کی هاست که اینقدر حالت وزنین در گرفتار شدند؟ قال الذين یأکلون الناس یأکلون لحوم الناس، اینها کسانی هستند که در دنیا غیبت میکردند، در دنیا اخبار میچیندند، اینا همون طایفه هستند. و این زنهای ما و شما در همان مردخانه به جز غیبت، به جز چیندن اخبار همون اولاد دیگر چیزی ندارند. با سبب این قدم زدنشان چیکار میکنند؟ گناهگار میشوند، خلاص دیگر هیچ کار ندارند. میلش بسیار دلشان نمیماند، خاطر همون زن همسایه، خاطر همسایگی رفت در همون مردخانه داخل شد، پس گردد بیاد از پی کاری خانه شود. شرط نیست که تا مرده را خیزاندن در همون اطراف مرده نشیند. اینش بس نبود که با امروز دستهای مرده را بوسه میکنند. او چی است که دستی او را بوسه میکنی؟ یا دستها را در وجود مرده میرسانند. من این در چند معرکه دیدیم. بعد در چهره هاشان میمالند مثل که قرآن زیارت میکنی. این حرام است. السلام علیکم داملای مهربان. از این سوال من آزرده نشوید، زیرا که این مسئله ها باعث شبهه در دل انسان قرار میگیرد. با احترام مخلص شما از واسع. خداوند در کدام مکان و مقام جای دارد؟ بعضی ها میگویند که او در عرش است. التماس به ما فهمانید. مکان خداوند در کجاست؟ میگردیم به تاریخ حضرت امام ابو حنیفه. حضرت میگوید بار خواب دیدم، خواب دیدم یک خوگ میخواهد که بدن خود را در پوست یک درخت، در تن یک درخت مالد، لکن شاخچه های همون، نوده های همون درخت این خوگ را چنان زدند که از پیش درخت دور شد. در خواب دید، میگه حضرت امام. وقتی میگوید بیدار شدم، نزد استاد خود حضرت حماد آمدم، بینی ابو سلیمان. نگاه کردم که استادم خیلی غمگین است، حالتش ناخوب است. به دل گذرانیدم که چی مصیبت بالای استادم آمدگی هست. از او پرسان کردم چرا حالتی ناخوب داری؟ گو الحال گفت نزد پادشاه گفت یک گروه از بی خداها جمع شدند و با پادشاه میگویند که این طبیعتی که در دنیاست این از ماده به دنیا آمده است، این خدا نآفریده است. و در دلیل های زیاد داریم. کدام عالمی که داری مرحمت با او عالم ها بحث میکنیم. حماد میگوید که این پادشاه مرا اختیار کرد. اما خدای داریم که باید با چشم نمیبینیم، خدای داریم که به دست باید قپیده نمیتوانیم. برای این انسانهایی که خدا ندارند به اینها چگونه من اثبات کنم؟ اینا چیزی را میبینن باور میکنن، چیزی را نبینن باور نمیکنن. حضرت سعدی را خدا رحمت کند میگوید آن کس که به قرآن و خبر زو نرهی، آن است جوابش که جوابش ندهی. در آن کسی که قرآن دلیل میاری، حدیث دلیل میاری، وقتی باور نمیکند جواب او انسان خاموشی است، خلاص. ابو حنیفه میگوید در حال من تعبیر کردم که این خواب من با همین برآمد، یعنی این خوگه که من در خواب دیدم همان رئیسی بی خداهاست که نزد پادشاه وجود دارد، و این درختی که این خوگ خواست خود را در تن این درخت مالد، این درخت استاد من حماد است، و آن نوده هایی که این خوگ را زد این شاگرد او ابو حنیفه است. گفتن حضرت غمگین نشو، من با اونها بحث میکنم. اگر من بحث کردم و غالب آمدم میگویند خدا بر استاد این رحمت کند، و اگر مغلوب شوم میگویند که یک شاگرد خردکه که بود و در دل مردم هیچ دو دیدلگی پیدا نمی شود، زیرا من کودک هستم، و اگر شما مغلوب شوید این یک مصیبت در شهر کوفه می شود. حضرت برای ما یک دعای ده، ما با این بی خداها بحث میکنم. وقتی نزد این ملحدین رفت، یعنی آدم هایی که در نبودن خدا عقیده داشتن، این سوال اونجا پیدا شد. سوال کردن، 10 سوال دادن حضرت امام. گفتن همون خدایی که تو پرستیش میکنی در کجاست؟ حضرت گفتن این مکان ندارد، خدای ما مکان ندارد، در همه مکان خدای ما وجود دارد. گفتن برای این برای ما یک مثال بیار. حضرت امام مثال آوردن، گفتن در یک ظرف اگر شیر باشد، شما به من خبر دهید که آیا در ترکیب شیر روغن هست؟ گفتم بله روغن هست، این مسکه‌ای که ما و شما میگوییم. گفت آیا در کدام نقطه همین ظرف همان روغن وجود دارد؟ گفتن در تمام جزئیات این شیر روغن وجود دارد، یعنی در تمام ترکیب این شیر روغن هست. گفتن حضرت امام گفتن مادامی که یک روغن در تمام جزئیات شیر که وجود داشته باشد، پس این خدایی که خالق این شیر است و خالق این دنیاست، پس باید در همه جا وجود داشتنش ممکن است. گفت ای صاحب این مسئله راهنما، میدان به یقین که لامکان است خدا. خواهی که تو را کشف شود این معنا، جان در بدنت ببین کجا دارد جا. برای آنی که لامکانی خدا، برای خدا یک مکانی خاصه نبودن برای تو اثبات شود، فقط به جان خودت نظر کن. همین جان در کجای بدن هست؟ در همه جای بدن هست. خدا هم در همه گوشه چی هست؟ وجود دارد. از این خاطر باز سوال کردن. سوال چی بود؟ خدا با کدام طرف نگاه دارد؟ حضرت امام گفتند اگر شما در یک خانه تاریک یک شمع را گریان کنید، در گرانید، آیا روشنی همین شمع با کدام طرف میل دارد؟ گفتن با همه خانه. گفتن مادامی که یک شمع قدرت همه جا را روشن کردن داشته باشد، این آسمان زمین این یک پرتو نور الهی است، با همه طرف خدای ما نظر دارد، همه جا را خدای ما میبیند. این گونه سوال ها حضرت امام جواب دادند. از این خاطر برای خداوند مکان مخصوص نیست و خداوند در همه مکان وجود دارد. السلام علیکم داملای محترم، حیوانهای دریایی را کدامش حلال و کدامش حرام بودن را مفصلا شرح دید با آیت و حدیث و فتوا. در نزد مذهب ابو حنیفه بغیر ماهی تمام آن چیزی که در دریا زندگی میکنن همش حرام هستند، بغیر ماهی و آن چیزی که باز در همین عالم ماهی داخل می شود. زیرا که در داخل بحرها اگر شما خبر داشته باشین، Хук моҳӣ ҳам вуҷуд дорад, саг моҳӣ ҳам вуҷуд дорад, хирсҳои обӣ ҳам вуҷуд дорад, қурбоқаҳо вуҷуд дорад, харчангҳо вуҷуд дорад ва дигар намуди ҳашаротҳое ки дар зери дарё ҳаст. Ба қавли ҳазрати имом Абу Ҳанифа, ки оятеро далел мекунанд, ва юҳар табиати одам аз дидани вай хира мешавад, ина хабоис мегӯянд. Ҳазрати имом ина далел карданд ва гуфтанд, ба ғайри моҳӣ тамоми он чизе ки дар дарё ҳаст, ҳамаш ҳаром ҳастанд, агарчанде ки назди ҷумҳур ҳамаи он чизе ки дар дарё ҳаст, ҳамаш ҳалол ҳастанд, лекин назди ҳазрати имом Абу Ҳанифа ҳамаш ҳаром ҳастанд ба ғайри моҳӣ. Дар ҳадисҳо пайғамбари Худо мегӯяд, ки ду чизро бе забҳ, яъне бе буридани сари онҳо, барои шумо ҳалол гардонидам: яке моҳӣ, яке малах. Малах ҳам дар ислом ҳалол аст хӯрданаш, чӣ забҳ карда бошад, чӣ безабҳ бошад. Ва моҳие ки агар, ҳазрати имом Абу Ҳанифа мегӯяд, агар худ мурда бошад, вай ҳаром аст, вайро хӯрдан ҷоиз нест. Яъне худмурдаша ҳазрати имом ҷудо карданд, ки вақте меравед, шумо мебинед, ки дар дарё шикамаш аз қисми боло бошад, мурдагӣ бошад, ин сурат он моҳира ҳаром аст хӯрданаш. Вақте ки агар шикамаш аз қисми поён бошад ва пушт аз суни осмон бошад ва мурдагӣ ҳам ки бошад, ҳалол аст. Ва ин моҳиҳое ки мо шумо бо тариқи мисол оба хлор мезанем, мегиремшон, ё ягон доруи дигар мезанем, моҳиҳоро нобуд мекунем, инош ҳалол ҳастанд. Магар худи моҳӣ аз пеши худ мурда бошад, ин ҳаром аст, гуфтанд ҳазрати имом Абу Ҳанифа. Ассалому алайкум, домлои азиз, як ду саволе дорам. Мегӯянд, ки ба оина нигоҳ кардан таҳорат мешиканад ва ё ки баъди намози шом ба оина нигоҳ кардан рӯи ҷаннатро намебинад ва нияти намози шабро мефаҳмондем. Мегӯянд, ки дар намози шаб 66 бор қул ҳуваллоҳ хон ва 33 бори дигар боз қул ҳуваллоҳ хон. Илтимос, домлои азиз, ба пуррагӣ ҷавоб диҳед. Ба оина назар кардан, ино албатта ҳамаш як ақидаҳои, бигем, пусидагӣ ва бемаънӣ ҳаст. Имрӯз барои оне ки мо чеҳраи худа назар кунем, сару либоси худа назар кунем, эҳтиёҷ ба сӯи оина дорем. Аз ин хотир ба ҳамаи шумо бе тавсияи ман, иншоалло ҳама медонам, ки бе оина аз хона берун намешавем. Ҳамаи шумо як бор оина дар худтона мебинен, сару суратона дуруст мекунем, баъд аз хона берун мешавем, ва ҳамин кори шумо дуруст аст. Ҳатто ки дар инсон баъзе ҳадисҳои заифи пайғамбарам ҳаст, ки бояд дар бари одам оина бошад. Мӯйсафедҳои пешин доштанд, агар хотиртон бошад, чӣ аз доштани ҳамон корчаҳои хурд, чӣ аз шонаву чӣ аз оинаву дар дасти ҳар як кадоми онҳо буд. Имрӯз мутаассифона инҳо аз мову шумо дур шиданд, лекин доштани инҳо дар бари мову шумо зарурӣ ҳаст. Чеҳраи худмонро тамошо мекунем, бадани худмонро нигоҳ мекунем, камбудиҳое ки ҳаст, ҳамаша ислоҳ мекунем. Чаро дидани ин ғалат бошад? Дар шаб ба хотири он соҳиби чоркитоб мегӯяд, ки шаб як ҳолати торикӣ ҳаст, шояд ки нигоҳ мекунед, ки дар чашми шумо ягон чизе метобад ва дар вуҷуди шумо тарсе пайдо мешавад. Ба ҳамин хотир аст, ва илло назар кардани ба оина савоб аст, гуноҳ нест. Ассалому алайкум, домлои ширин сухан. Агар шаб торик, шаби торик, дар хоб хоби тарснок ё нохубе бибинед, чӣ бояд кард? Яъне вақте шумо агар шаб дар хоб як хобе мебинед, ки як даҳшати шуморо фаро мегирад, яъне як хоби тарс, пайғамбар гуфтанд, вақте бедор шудем, ба тарафи чап се бор оби даҳонтонро партоед, бо тарафи чап, ки дар он мавзеи шайтон аст, мегӯяд, ва ин хоби тарсноки шумо аз ҳисоби вай аст. Дар ҷониби ҳамон чаптон се бор туф кунед, яъне бо, бигем, суханҳои оддии имрӯза, ва аъузу биллаҳи мин ашшайтони раҷим гӯед дар ҳар бори туф кардантон, ва баъди ӯ паҳлӯе ки хоб буден, паҳлӯро иваз кунед ва хоб кунед, гуфтам пайғамбар. Иншоалло дигар хоби нохуб намебинед. Дуюм савол: агар салом аз одами раҳдурӣ оварда шуд, оё ҷавоби ӯ низ зарур аст? Албатта, вақте ки аз роҳдуриҳо ба мо шумо салом меоранд, мисол аз Душанбе ҳаст, аз Москов аст, саломи касеро меоранд, дар инҷа фуқаҳои мо шумо гуфтанд, ва алайҳим ва алайкум ассалом бояд ҷавоб гуфтан дар кор, яъне бар вайҳо ва бар шумо салом. وقتی سلام آوردن هم با همون سلام آورنده جواب میگوییم، هم به کسانی که از نام اونها به ما و شما سلام آوردن، با اونها البته جواب سلام دادن. این حالت اگر ما جواب سلام نگردانیم ما و شما گناهکار میشویم. شیر اسب حلال است، شیر اسب حلال است. حتی در یک فتوای دارم به نام زیور جنتی، در همون زیور جنتی میگوید که شیر اسب حلال است، حتی که اگر اسب از دنیا هم گذشت بگیم هلاک شد، فوتید، در حالت همون فوتیدگیش هم که اگر در همون پیستان و شیر هم داشته باشد، شیر او را گرفته استفاده کنین، حلال است. و اگر گاو هم که از دنیا گذشت هلاک شد، در پیستان و شیر باشد، شیر او را جوشیده گیرین، شیر وی حلال است. در همین زیور جنتی فتوا هست. اگر کفن و قبر را بر وقت‌تر پیش از مرگ تیار کنی می شود یا نه؟ کفنش درست است میگوید همین صاحب همین فتوا، پیشکی کفن تیار کردن جایز، لیکن قبر پیشکی کندنش ناجایز میگوید، مکروه هست میگوید. السلام علیکم کی حاجی میرزا که فخر ما هستی. همین سوره بسم الله الذی لا یضر مع اسم شیء فی الارض ولا فی السماء و هو السمیع العلیم، این سوره رو میگن بعد بامداد و شام خوانید، بسیار خوب است. و این سوره اللهم اغفر لی وارحمنی واهدینی عافینی وارزقنی، این سوره رو میگوین که همه وقت تکرار کنی سه رزق میشوی. التماس داملا عزیز اینها رو به ما پرتر فهمون. اینها سوره نیستند بلکه اینها دعا هستند. از این خاطر البته درست است، این هم تلفظش هم نوشتش همش راست است. اینا با حدیث های پیغمبر خدا وارد شدن. کدام شما اگر اینها را خواندین استفاده کردین، آن چیزی که گفتی همش حقیقت داره. السلام علیکم حاجی داملا، آیا اخته کردن حیوان جایز است؟ اخته کردن حیوان نزد حضرت امام ابو حنیفه ما و شما به پرگی جایز است. فقط نزد حضرت امام مالک اخته کردن اسب را اجازت نمیدهد، زیرا میگوید قوت اسب کم میشود و نسل او کم میشود. دیگر نزد هر چهار این ائمه اربعه، نزد یعنی چهار مذهب، اخته کردن حیوان به طریق اولا جایز است، یگان غلط و یگان خطای ندارد. حتی که میگوید که حیوانی که اخته میشود، حضرت امام ابو حنیفه میگوید وای گوشتش سه روغن میشود و گوشتش با لذت میشود. یعنی همه حیوان برای انسان است. اخته کردن او در نظر ما و شما یگان کار قبیح نتابد، زیرا همون حیوان‌های هستند، همه اونها را خدا برای ما آفریده است. اختشان میکنیم، میده میکشیمشان، کلان میکشیمشان، این برای ما و شما هستند. همه اون نعمتی هست که خداوند برای ما و شما آنها را خلق کردگی هست. حتی امروز ببین برای مردم دهقان همون اخته کردن همون بقه هایی که هسته چقدر یک خاصیت خوبی آورده است که به جای همین تکنیک های زیر زمان کار داده است. اگر او را اخته نکنن او هیچ وقت در دهقان خدمت نمیکنن. السلام علیکم اکای داملا، زن حامله دار وقتی که سر فرزند میرود یعنی وفات میکند، جایز است که کودک را از شکمش بریده گیریم؟ رحمت خدا بر شما. جایز است. وقتی که اگر میبینید که زن حامله دار از دنیا میگذرد، در حال شما میتوانید که شکم او را پاره کنین. البته برای این با متخصص ها لازم است. پاره میکنن و کودک از شکم او میگیرن. در بعضی روایت ها میآیند که حضرت امام ابو حنیفه را پرسیدند ای امام، آیا یگان فتوای داده ای که در او پشیمان شده باشی؟ حضرت گفتند بله، یک فتوا دادگی هستم، لکن عاقبت همون فتوا را نمیدانم که چی شد. گفتند چی فتوا دادی؟ گفت بار یک شخص پرسید که یک زن حامله دار است، آیا اجازت میدهی که در حالت فوت او ما شکم او را پاره کنیم این فرزند گیریم؟ گفت بله. گفتند حضرت امام گفتند بله، شکم او را پاره کنیم فرزند گیریم. در همان گفت من در حیرت ماندم که حال همون طفل و حال همون مادر چی شد. این فرزند، این جوانی که میگه سوال کرد، گفتند امام گفتند این شبهه را از دلتان دور کنید که همون جوان من هستم که با فتوای شما از شکم مادر من صحت و سلامت برآمدم. یعنی مادر من در حالت نزع جان بود، از دنیا گذشت، مرا پاره کردن از شکم او گرفتن. امروز یکی از عالم‌های برجسته هستم. السلام علیکم داملای عزیز، من یک خواهر اسلامی شما هستم. یک سوال دارم. آیا برای شوهر از رنگ و بار حاضر زمان استفاده کنی جایز است؟ یعنی کسمتیکا. یعنی یک خواهر اسلامی سوال کرده است که از کسمتیکای حاضر زمان بگیم، از همین داروهایی که لبها ده میشکند، چهره هاشون ده میشکند، برای شوهرها استفاده کنیم جایز است یا نه؟ جایز است. اگر برای شوهر هر رنگ باری که زن خودش را میدهد، آرا و تارایی که میکند، برای در دل شوهرش جایگیر شود، برای محبت شوهر برای او زیادتر شود، خب برای اون که شهوتی مثال مرد کشاده شود، هر رنگ باری که میکند اجازت است. لیکن من به این خواهرای عزیز و به تمام آن زنهایی که از ما و شماست، توصیه ما چی هست؟ من میخواهم که در جای کسمتیک اخلاق خوب حمیده داشته باشند، در جای کسمتیک احترام شوهر به جا بیارند، در جای کسمتیک وقتی که شوهر پاشه در همون پاگه خانه که مان، با یک چهره خندان، با یک قوقهای کشاده او شوهرها را پیشواز بگیرند. این بهترین رنگ بار است. باور که همین زنها هم به خود یک سیر دارند، مردها هم سیرشان همین است که وقتی زن او را پیشواز میگیرد، وقتی زن با او مهربانی میکند، این در دل شوهر البته به البته مهر بگیم، دوستی نسبت همون زن خودش پیدا می شود. از این خاطر بهترین کسمتیکا، بهترین رنگبار این است که شوهرها را احترام کنند. باور کنین همین کسمتیکای حاضر زمان همش خیمیه هست، چی در همون چهرهش میمالد، چی در لبهاش میمالد، عاقبت باید زلل میدهد. امروز همون زنهای پیرانسالی که در جوانی استفاده کردن، اگر شما اهمیت داده باشین، چهره های همونها دیگرگون هست، چهره های همونها دیگرگون است. من از تمام خواهرها التماس دارم که چهره ها را به آب طهارت نورانی کنید، چهره ها را به نمازهای شب نورانی کنید، پیشانی را در زمین بمان، در شب در ساعت 3 و 4 خیز به سوی خدای خود زاره و تولا که در حق شوهر دعا که انشاءالله در چهره تو چی در دنیا و چی در آخرت یک نور روشن می شود که تمام این کسمتیکه های دنیایی همه چی هستند، عاجز هستند. السلام علیکم بابای داملا، آیا همین شعری من ایجاد کردم درست است برای بینمازان؟ یک برادر برای بینمازان هرچی بگن کم است، یک شعر ایجاد کرده است. اگر چنده که رحمت خدا به این برادر ایجاد کردن، در وزن کم شعرها وزن ندارند، لیکن معنای خیلی خوب دارند، معناش پره است. حیف آن نوری که در شماست سجده الله نکرد، حیف آن دست و پایی که در شماست گفتار الله نکرد، حیف آن جسمی که در شماست راه حق را طی نکرد، حیف آن چشمان نرگسین تو که دیدار الله نکرد. یعنی معناهای خیلی کلانی دارد، لیکن وزنها ندارد شعر، وزن در کار برای شعر. من یک شعر از جنونی در همین تمثیل به شما میخوانم که گوش اندازین چگونه حضرت ها ایجاد میکردن. لیکن اولی اگر شاعریش باشد خیلی خوب است، خیلی خوب است، آینده انشاءالله نیک می شود. دلی به عشق او بادا کفیده. حضرت جنونی میگوید همین مسلمانی که در دلش عشق خدا نداشته باشد بادا کفیده، خدا این دل کفانده بگرداند. دلی به عشق او بادا کفیده، زبان به ذکر او بادا کشیده، نریزد آب دیده کور بهتر، تنی به طاعتش رنجور بهتر. اگر مسلمانی که در چشم او آب چشم نباشد، از قیامت نترسد، از گور نترسد، نریزد آب دیده کور بهتر. برای این همون کور بودن بهتر بود. نریزد آب دیده کور بهتر، تنی به طاعتش رنجور بهتر. تنی که طاعت نداشته باشد، عبادت نداشته باشد، فقط به کار دنیا مشغول باشد، این خیل بدن گفتن حضرت فلج بدنش بهتر است. بود بر مرده غافل کفن حیف، به حلق کشته دنیا رسن حیف. دنیای انسانی که از دنیا غافل میگذرد برای او کفن حیف میکنه. انسانی که از دنیا فقط برای همین طله و تاراج دنیا گذشت، او ریشته همین دنیایی را میگد حیف میکنه. یعنی این حضرت هم یعنی مثل همین شعر ایجاد کردن، لیکن خیلی خوب است. برای بینمازا این البته کم است. حاجی داملای محترم، من اولا از شما عذر پرسیده میگویم که زن شوهر خود را به دین اسلام درآورد، یعنی نماز را یاد دهد، درست است یا نه؟ داملا از شما یک کف دعای نیک طلب دارم، خدا شما را نگاه بدارد. یعنی زنی که اگر شوهرش نمازخوان میکند درست است یا نه؟ البته درست است. این خیلی نادر است که زنی که شوهرش نمازخوان میکند، خیلی نادر است. خوش به حال همون خواهر، خوش به حال همون زنی که برای اصلاح شوهرش حرکت میکند، برای با دیانت کردن شوهرش حرکت میکند. خوش به حال این زنی که البته این عمل انجام میدهد. البته درست است. یک سوال دیگر کردن، آیا اگر شوهری که زنش تعلیم قرآن میکند باز با او زندگی کردن درست است؟ البته درست است. این وظیفه شماست، وظیفه شماست که زن شما قرآن خوان کنین، زن از علم اسلام آگاه کنین، این وظیفه‌تان است. او حکم شاگردی را نمیگیرد، او تا همون مردن شد او زن شماست. شاگرد شما هم که باشد غلط هم ندارد، هیچ یگان جای غلطی نیست. السلام علیکم بابای حاجی، به سوال من جواب دهید. تسبیح ها را در دیده ها میمالند، چی معنی دارد؟ دوم، زن در دنیا 2، 3، 4 شوهر میکند، در جنت همراه کدامش میباشد؟ انا زنهایی که در دنیا 2 شوهر میکنند، 3 شوهر میکنند، از پیغمبر خدا پرسیدند این سوال است. حضرت گفتند که با شوهر آخرش در جنت است. کدام شوهری که با او در آخر حیاتش یک جا بود، با همراهی او در جنت است. در بعضی روایت ها میآید که کدام شوهری که خوش اخلاق بود، این زن همراه او هست. ابی دردا میگوید وقتی که از دنیا گذشتن با شوهر خود، با زن خود گفتن که شوهر نکن اگر تو بخواهی که در جنت همراه من باشی. این مطلب از این سخن ابی دردا هم این است که زن با آخران شوهر خود در جنت است. و تسبیح را در دیده ها مالیدن، اینها یعنی کاری غلط خطا هم بگیم خطا نمیکنیم. تسبیح گردانیدن ثواب، تسبیح گردانین از گپی بیهوده ده همون سبحان الله شما میگوین هزارها بار بهتر است، لیکن بعد تمام کردن اونها را بوسه کردن و در دیده ها مالیدن اینش غلط است، گناه است. فقط شما قرآن در دیدتان مالید، فقط شما قرآن بوسه کنید و یک سنگ است، آیا بوسیدن چی لازم است؟ برعکس در فتواها میگن قبر، حتی قبر پدر که یک قبر خیلی محترم است، همون قبر بوسه کردن حرام است که وای از خاک عبارت است. وقتی که میگه حضرت عمر طواف خانه کعبه میکردن، همان نزد سوراخی آمدن جایی که حجر الاسود ایستادگی هست و همون حجر الاسود گرفتن و بوسه کردن و گفتن قسم به خدا ای حجر الاسود، من دیدم که پیغمبر تو را بوسه کرد و الا من تو را بوسه نمیکردم، تو یک سنگی هستی، از دستی تو هیچی نمی آید. السلام علیکم بابای داملا، همین سوال ما را با پررگی جواب بده. من بسیار در نماز غلط میکنم، اگر پس بخوانم، اگر نماز را کمکک بلند بخوانم خطا نمیکنم، یعنی نماز بلند خوانم غلط نمیکنم، پس بخوانم غلط میکنم. من دخترک هستم، میگن آواز دخترک سطر هست، من چی کار کنم؟ باز یک سوال دیگر، بابای داملا من میخواهم که جنازه را پیش از نماز بخوانیم، برای آنی که بسیاری کسها در نماز جنازه اشتراک نمیکنند. خداوند این خواهر باز توفیقش زیاده بگرداند. یعنی همه وقت باید که جنازه های ما بعد نماز شوند، زیرا پیش از نماز جمعه وقتی ما جنازه میکنیم اکثر مردم جمعه را میپرتویند، از پس نماز جنازه میشوند. اینجا ده همشان گناهگار میشوند، زیرا فرض عین ماندگی مثال از پی یک فرض کفایه میشوند. باید که جنازه البته به البته چی شود؟ بعد نماز شود. و سوالی که دادن آواز دخترک سطر هست، این غلط است، آواز دخترک سطر نیست. Овози духтарак сатр аст дар вақте ки дар наздаш мардҳое бошанд ки мисол маҳрами ин набошанд, мардҳои бегона бошанд, ин ҳолат дар овози зан сатр мегӯянд. Лекин дар намоз ҳамаи шумо чӣ зан ва чӣ мард метавонем панҷ вақта намоза кадомиш набошад, чӣ бомдод чӣ пешин. Гуфти ибораи мухтасар ки валмунфарид хуйрат ин адда, одами тоқагузор ҳақ дорад хоб пас мехонад хоб баланд. Агарчи намози пешин бояд пас хонда шавад, аср пас хонда шавад. Инҳо фақат барои имом ҳастанд, барои одами тоқагузор нест. Барои одами тоқагузор метавонӣ ба тамоми овоз дар хонат бихон, чӣ пешин бошад чӣ аср бошад. Намозҳои баланда метавонем пас бихонем, баландини ихтиёри шумо ҳаст агар тоқагузор бошем. Ин баланд хондан ва пас хондан фақат барои ҳамон хатиб аст, барои мулло ҳаст, барои имом аст, барои шумо нест. Ҳаматон метавонем баланд мехонем, пас мехонем, ин ҳаққи шумо ҳаст агар дар хона намозда танҳогузор бошед. Ассалому алайкум домлаи муҳтарам ҳоҷи Мирзо. Баъд аз салом хоҳиш мекунам ки ба ин ду саволи ман ҷавоб бидиҳед. Дар моҳи сафар либосат дар танат агар бисӯзад, пӯшидани вай боз дуруст аст ё на? Дар моҳи сафар никоҳ кардан ё ки тӯй кардан, ё зан агар ҳомиладор шавад, ё зане ки сари фарзанд равад, бо эҳтиром яке аз мухлисони шумо. Мо ин қадар аз моҳи сафар метарсем, ин қадар аз худо наметарсем. Тамоми дар мардуми мо ва шумо ҳамон ҷоҳилияти давраи арабҳо пайдо шудааст. Дар давраҳои ҷоҳилият ҳам китоби таърихи арабҳоро хондум, тамошо кардум. Онҳо ҳам барои онҳо рӯзи номуборак рӯзи чоршанбе будааст. Ана ҳамон асари ҷоҳилияти онҳо дар мо ва шумо таъсир кардааст. Имрӯз бемориро вақте мегӯй рӯзи чоршанбе хабар гирим, мегӯянд нара ки касалаш зиёд мешавад. Бин ин як ҷоҳилият аст. Ҳолон ки пайғамбари мо ва шумо мегӯяд алъоиду фи лмариз ямши фи махрафати лҷанна, касе ки агар бемора хабаргирӣ меравад, қадамҳои ӯ дар боғе аз боғҳои ҷаннат қадам зада истодааст. Бин мо ва шуморо маҳрум мекунанд аз файзи ҳамун ҷаннат, аз ҳамун дохили ҷаннат мо ва шуморо ин ҷоҳилият маҳрум мекунад. Намегузорад ки шояд ки ман ҳамун рӯзи чоршанбе бекор бошам, халос. Ё ҳазрати Оиша Сиддиқа мегӯяд ки дар давраҳои ҷоҳилият моҳи шаввол бисёр моҳи номуборак буд барои мардуми араб, ҳолон ки пайғамбар мара дар моҳи шаввол никоҳ карда гирифт. Ина Оиша Сиддиқа мегӯяд. Ё ҷоҳилияти мо ва шумо ин гуна буд ки як чуғз агар дар болои як дарахт менишаст, мегуфтем аз ҳамин хона як кас вафот мекунад, ё ҳамин хона вайрон мешавад барои ки чуғз дар болои хона нишаст. ҳолон ки худои мо ва шумо ва ма асаба мин мусибатин илла биизниллаҳ, эй бандагони ман, خاطر شما جمع باشد، از هیچ چیز نترسین. هر بلا و مصیبتی که به سر شما می آید همش از نزد من به اجازت من می آید. شما از اینها نترسید. ماه سفرم از طفیل اینهاست. ماه سفر یک ماه پرخیر، یک ماه پربرکات. فقط پیغمبر خدا را وفاتش در این ماه سفر است. برای این در این ماه، هر ماه برای ما و شما ماه مبارک است. از ماه سفر نترسید. حتی پیغمبر لا عدوى ولا طیرة ولا هامة ولا سفر فی الاسلام. ببین در اسلام ما از پرنده ها نترسین گفت. در اسلام از ماه سفر نترسین. هیچ بلا ندارد، هیچ مشقتی ندارد. برای همین لباسی که در ماه سفر میسوزد پوشیدن او باکی ندارد، پوشیدن بگیر. یا توی کردن در ماه سفر، اگر همین تویهای سرخراجات و همین تورهای همین تویهایی که پر از حرام کردهای خدا هست در ماه سفر نه، در تمام کلی سال بلای ما و شما نادرست است. ماه سفر خالی نه. یکی خوش به حال همون پیشوای ما و شما که بیچاره البته مانده شیدند از حساب همین خراجات و اسراف ها و عملهای نادرکار همین مردم که مانده شیدن، بعد گفتن که همین ماه سفر در توی کردن درست نیست. شکر که از همین ماه سفر حاضر میترسن، از خدا نه. السلام علیکم داملای محترم، از شما خواهش میکنم که با سوال من جواب گردانید. پدر و مادر حضرت امام اعظم کی بود؟ اینا را ما گفتیم گذشتیم. از آینه نیلگون نماز بامداد یا پیشین و غیر نمازگزاری را میخوانند. از قفا اینها نماز خواندن درست است یا نه؟ درست نیست. از بالای تلویزیون وقتی که شما یک نماز میبینین و با آنها اقتدا میکنین، نماز شما فاسد است، نماز شما درست نمیشود. Ассалому алайкум соди ширин забонам акай ҳоҷи Мирзо. Ман аз шумо хоҳиш мекунам ки Қуръони хатм кардаи маро дар ҳаққи гузаштагонам бубахшед. Аз шумо хоҳиш мекунам ки дар бораи имом Ҳасан, имом Ҳусайн ба мо суҳбат мекардед. Бо эҳтиром яке аз мухлисони доимии шумо. Иншоаллоҳ ба назди ман биё, баъд мебахшемш дар ҳаққи ҳамон авлоду аҷдод. Ҳолон ки ҳаққи бахшидан худат дорӣ, хатмш кардӣ, се бор дига сураи Ихлоса бихон, дар ҳаққи тамоми гузаштагонат ҳамон хатми кардагита бубахш, иншоаллоҳ савоб мегирӣ. Ассалому алайкум домлои ширин сухан. Ин саволш. Дуруд ва раҳмати Худо бар шумо ва хонаводаи шумо. Ман як савол дорам, мехоҳам ҷавоби пурра гирам. Оё далелҳое ки ду саволе ҳастанд ки хеле вақти зиёда мегиранд ва мехоҳам ҳамин саволи охиронро ҷавоб мегардонам. Шумо дар чандин кассетаҳои худ тӯй карданро манъ кардед, рақсу бозӣ, мусиқӣ, ҳатто гӯш карданро ҳам, ва дар кассетаи 40 боз иҷозат додед мусиқиро. Инро ба мо пурра фаҳмонед, зеро пайрави шумо ҳастем. Илтимос бо ҷумъаҳои наздик ҷавоб гардонед, як гурӯҳ мухлисони шумо. Яъне тӯй кардан, манъ кардани ман, ин фатвои ман нест. Он чизе ки мегем аз ҳадис мегем, он чизе ки мегем аз иҷтиҳоди фуқаҳои мо ва шумо ҳастанд. Маъракаҳое ки серхароҷот бошад ба тариқи авло карданшон ҳаром аст. Агарчи дар исломи мо ва шумо пайғамбар мегӯяд шумо тӯй кунед, яъне дар ислом ҳам тӯй кардан ҷои ғалат нест. Бояд дар тӯй пайғамбари Худо аз мурда фарқе дошта бошад, бо овози даф, бо овози даф фарқе дошта бошад. Яъне занҳо бо ҳамроҳии занҳо чикор кунанд? Ҳамон хурсандии худшонро анҷом диҳанд, на ба тариқи имрӯза, на ба тариқи ҳозира. Агар бо тариқи ҳозирае ки ҳаст, на як ман, балки тамоми домлаҳои ҳамин ҷумҳуриро агар савол кунед, тамоми китобҳои Худоро агар шумо пурсон кунед, шумо дар ин маъракаҳотон гунаҳгор мешавед. Зеро ки аввалан маъракаҳои шумо серхароҷот аст, хароҷотҳои хеле зиёде доред ки аксари шумо қарздор ҳастед. Аз ҳисоби маъракаҳотон шумо қарздор мемонед. Якумш. Дуюм ки хоҳару модару аз мо ва шумо бо мардҳои бегона дар як мавзеъ рақс бозӣ мекунанд ки инҳо ҳам аз рӯи нигоҳи ислом албатта ғалат аст ва гуноҳ аст, ин ҷои пӯшидаш нест. Ва гӯш кардани мусиқӣ, агар мусиқие бошад, шеъре бошад ки аз ӯ тарбия бошад, аз ӯ одоб гирифтан бошад, дуруст аст. Лекин шеъре бошад ки аз ӯ ҳеҷ тарбияе ҳосил намешавад, мусиқие ҳаст ки аз ӯ ҳеҷ чиз ҳал намешавад, яъне ягон ободӣ ҷамъият, ободӣ ислом, ободӣ ҳамун фарзандҳо намешавад. Ва як гӯш кардан албатта ғалат аст. Худо дар Қуръон чӣ мегӯяд? Инна самъ валбасар валфуад куллу улайка кана анҳу масъул. Ин гӯшҳо ва чашмҳо ва дастҳо ва ҳамаи аъзои шумо дар назди Худо масъул ҳастанд, ҷавобгар ҳастанд. Барои ҳамин мо ҳам ғамхории мо чӣ ҳаст? Тӯйҳоятонро кам хароҷот кунед. Шарт нест ки як сарояндаро шумо дар $500 меоред, дар $400 меоред. Дар як тарабхона барои як одами раққоса $200 ҷудо кардан, ҳамагӣ ним соат рақс мекардааст. $200. Ҳамин куфрони неъмат нест? Барои $200 ба даст овардан чанд қадар меҳнат дар кор, чанд қа машаққат дар кор. Ина мо дар Душанбе дар як тарабхона овозаш омад ки $200 ҳамагӣ ним соат рақс мекардааст. Хеле раққосаи машҳур будааст. Ина кори мо мисол мусалмонҳо, ина кори мо пайравои имом Абу Ҳанифа. Оё имом Абу Ҳанифа ҳамчунон карда буд? То ҳадди имкон имрӯз агар чанде баъзе аз домлаҳо бечораҳо иттифоқ шиданд ки дар рӯз ҳамон рақсу бозишона кунанд, яъне ҷидо ҷидо дар рӯз кунанд, лекин дар шаб накунанд гуфтанд. که از همه فسادی همون شبها اجرا می شود. خداوند عاقبت همه ما و شما را به خیر بگرداند. مراد و مطلوب های همه ما و شما را خدای مهربان حاصل بگرداند و از جمیع آفت ها و بلاها خدای مهربان ما و شما را در حفظ و امانش نگه.